جيڏو تنهنجو نانء، ٻاجهه ٻوڏيائي مڱان. ريء ٿنڀين ريء ٿوڻيين، تون ڇپر تون ڇانء. ڪڄاڙو ڪهان، توکي معلوم سڀڪي. لاکيڻي لطيف جي امر بيت سان گڏ سٻاجهي سنڌ جي سڀني سڪ وندن سانگيئڙن آڏو اوهان جو پنهنجو بخشڻ مهراڻوي سلام قبول پون. سائين منهنجا، اوهان سڀني سنڌ واسين کي ڄاڻ هوندي ته تازو سنڌ جي ٿرن برن ۽ جھر جھنگ ۾ گونجندڙ ڪونج جي صدا جهڙو آواز جيجل سنڌ جي سٻاجهي ڪلاڪاره فوزيا سومرو ناچاڪ هئي. پر ڌڻي تعاليٰ جا لک شڪرانا جو هو اڄ اوهان جي دعائن سان صحتياب ٿي هن محفل ۾ آئي آهي. جنهن جو عنوان اسان رکيو آهي جشن صحتيابي. ته پوء منهنجا ساڻيهه واسيو اوهان جي زوردار تاڙين جي گونج ۾ ماروئڙن جھانگيئڙن جي ڌڙڪندڙ دلين جو آواز فوزيا سومرو. مهرباني بخشڻ مهرباني. الله سائين جا لکين احسان جيئن ته توهان چيو ته صحت منهنجي بهتر ٿي وئي آ يعني صحتياب آئون ٿي وئي آهيان. جي جي. انهي ۾ منهنجي ماروئڙن جون دعائون آهن ۽ الله سائين جا احسان آهن جنهن مون کي هڪ بار نه پر هي ٻي دفعو جيڪو سو صحت عطا فرمائي آهي. آمين. الله سائين جا ۽ منهنجي ٻڌڻ وارن جا ٿورا آهن. بلڪل فوزيا، ساڻيهه واسي توهان جي لاء پل پل دعائون گهرندا رهيا آهن ۽ اهو لطيف سرڪار جو بيت جيڪو توهان چونديون آهيو اڪثر اهو ڪيئن آهي؟ اهو ائين آهي ته ٿورا م ٿورا مون تي ماروئڙن جا ڀلايون ۽ ڀيرا ڳڻي ڳڻينديس ڪيترا. بيشڪ ساڻيهه واسين جا ٿورا آهن پر هاڻي ٻڌايو ته طبيعت ڪيئن آهي؟ هاڻي بخشڻ پهرين کان بهتر آهي. الله سائين جا احسان آهن. پهرين کان طبيعت ڪافي بهتر آهي. پر اڃا به جيڪي منهنجي ٻڌڻ وارا جيڪي به آهن انهن منهنجي لاء الاهي ساريون دعائون ڪيون به آهن ليڪن اڃا به ڪن ته منهنجي صحت بهتر ٿئي. اڃا ايتري ٺيڪ نه آهي صحت. بهرحال منهنجا ٻڌڻ وارا اڃا به دعائون ڪندا الله سائين انهن جون دعائون اگهائيندو ته آئون ٺيڪ ٿي ويندس. فوزيا، انسان جڏهن مشڪل ۾ هوندو آهي، تڏهن پنهنجا پراوا سڀ ياد ايندا آهن. جي. ان گهڙي رڳي آٿت ۽ دلاسو ڏيڻ وارو به ڪو اچي وڃي ته سچ پچ دل کي وڏو ڏڍ اچي ويندو آهي. جي ها. پر ان گهڙي ماڻهو سڄي لوڪ کي ياد هجي ۽ انهن کان وسري وڃي، جن لئه اکيون آسائتيون هجن، اهي پڇڻ به نه اچن. ته ڀنل اکين ۾ لڙڪن قطارون رهجي وينديون آهن. حمل فقير ڪيڏو نه سچ چيو آهي ته دانهون درد فراق جون ڏيهه ٻجهن ٿيون ڏور، دانهون درد فراق جون ڏيهه ٻجهن ٿيون ڏور، پر حمل هي ڪهڙو ڪلور جو ساڄن سڻئي ڪين ڪي.